السلام علیکم ورحمت الله وبركاته خوزیم ساسورور ساسومر گرید نانرمان دا وقت نیو ویڈیو سرزت آف سر مخاطب من نیو ویڈیو خاص کرده و بہترین پراجیکٹ پا حوال دا دا یو نیو موی پا حوال دا داغی پا حوال دا یو بدری خبری هم کو چونکہ دا داغا فلم چکلا اعلان موشو او دیر و پروڈیوسران هم داغا خبر وکل و ڈائریکٹر هم داغا خبر اکلی دیر کتون کی پا سوشل میڈیا بانی دا داغا فلم نم یو گردش کو چی دا فلم بجوری گو کتون کی آغا فلم دا اختر نفاتی شو اختر لجورن شو اختر لبل فلم جور شو خور داغا فلم پا حوالا چی کم رای و کم تفصیل منگتا میلا شویر دا آغا پا حوالا بیو دادری خبری کو ویڈیو ترین پوری گو رہی چینل چانی سبسکرائب کرے چینل سبسکرائب پر او دا گھنٹے نشان ورسر ہوئی چی دا سنگی ویڈیو تاستا وقت وقت ملا بی خر ازو مزید فل ٹاپک مخبران دی بوجود ویڈیو مقصد چی دار زما دا ہر ویڈیو پا اینڈ کی یا پاول سر کی زدہ خبر کلیر کن چی زما سمر کتن کی دی ما خوخی ما تا کمنٹس کئی واتس اپ پانی کنٹیکٹ کئی دا آغا ٹھول یو جہان مرن کم شکریہ دا کم پدیزی کی یو خبر آغا کتن کتن کم دیر کتن کی زما نٹ سبسکرائب بر دی ویڈیو بور خو چینل نئی سبسکرائب کلیا گو دیو سپیشل ریکویسٹ ہے چی چینل سبسکرائب پر چی دا سی نیو ویڈیو تاستا پٹا میلا بی خرازو مزید فلٹا پک مخوڑان دی بوزو دا شاید فلم پروڈکشن نا یو خبر دیر زیاد کردش کو دیر اکتون کو بیازم انم دا غا فلم پاوالا گفتنا وکل چی سر جوڑا دنو میلان چوے دے آیا دا غا فلم جوڑی گی یا نجوڑی گی دا غی چی سا انفارمیشن منگتا میلاو شوی دے دا غا فلم با ریکارڈنگ کل سٹارٹی گی او کل با کی گولی چی دیر ویڈیو کستا اس رما دا خبر اوکل چرشت خان پا ڈاریکشن کے بدبا فلمونا ہم نور جوڑی گی چی پاگی کی او دا کنفرم دے او دیوانی با دیر زر کار سٹارٹی گی خا دا شاید خان او دا جانگیر خان پا حوالا چی کدی فلم کی بیو زل بیا جلوگر کی گیو کتن کو دفارا بیو کلے ایو بہترین موئی دا ثابتی گی سر جوڑیو چنم دا فلم تیر چاپی رو گور دا فلم اصل کے نوم سر جوڑا کہ دیر زیادتی والا ایو خیستا ایو بہترین نوم دے چی دادا بدر منیر خدور کی ایو فلم ہم شویو ورسرا از چسم را فلمون انن سبا جوڑی گی پاغی کی با خام خواد دسی ٹچ شوی پھر زڑو فلمون انن با پاکی پاغی کی سے ٹچ را غستے شوی ودی کی باتی ہم را غستے کی گی سرا جوڑا دارشت خان پر ڈاریکشن کی بکی گی اوڑیر زر بکی گی دارشت سنیما دا پار بکی گی پنہ ہم امیش کی بار دی دسی اندازہ ملاو شوی چی پنہ ہم امیش کی با ددی ریکارڈن سٹارٹی گی ددی سکرپٹ چکم دے آگا کمپلیٹ کے آدھری ددی سکرپٹ سالی مراد بھی کلے دے اور سر مکالمہ نگار سعید تا کالے دے والی چی سمرہ فلمونا دا شاید فلم پروڈکشن دیر زیاد دا سی فلمو رئی چی آگا سعید تا کالے مکالمی دا حغا لکی اور دیل اقوال سلیم مراد دے اور ڈائریکٹر بے ارشد خان بے اور دیر زر بے انشاءاللہ پناہ ممیش کی دس رائے راغلے چی پناہ ممیش کی بردے کار شروع کی گی اور دا کال پا خیرو میشت کی پا دو میشت کی یا پی اول سمکی دا فلم لگی یا پی اول سمکی لگی دا غرائی ملاو شروع نمائی راشد اخفلو پتن کو سرا اور دی فلم پا حوالے او بدری خبری ہوئی چستا اس رما شریف لی امید در کیوڑو رساس پا شریف دا غشان چی کم سن انفارمیشن منگ تم علاوی گی منگ ببرپور کوشش کو چر اخفلو پتن کو سرا آغا شریف امید در جوڑو رساس پا شریف اسمان را کی اجازت تلوی اللہ فرمان